گوریچانی وزیرستان ءَ شہید بئیوکیں کیپٹن محمد اسامہ بن ارشد شہید ءِ نماز جنازہ چکلالہ راولپنڈی ءَ ادا کنگ بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ، I S P R ءِ ردا مزن وزیر شہباز شریف و آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ کیپٹن محمد اسامہ شہید ءِ نماز جنازہ ءَ بہر زرتگ۔ نماز جنازہ ءَ دیمپانی ءِ وزیر، شنگکاری ءِ وزیر و حاضر سروس و ریٹائرڈ فوجی افسران ہم ساڑی بوتگ انت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ محرم الحرام ءِ نیام ءَ سیکورٹی انتظامات ءِ درگت ءَ اعلی سطح ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو، چیف سیکرٹری بلوچستان، آئی جی پولیس بلوچستان، ڈی I G police Quetta, D G levies و کمشنر کوئٹہ، ڈویژنل کمشنرز ویڈیو لنک ءِ وسیلہ ءَ ہوار بیتگ انت۔ دیوان ءَ ہمگرنچیں احکام ءِ نیمگ ءَ چہ صوبہ ءَ محرم الحرام ءِ حوالہ ءَ چہ سیکورٹی انتظامات ءِ سرا بریفنگ دئیگ بوتگ۔ سر وزیر ءَ کڈنی داتگ کہ محرم الحرام ءِ جلوس و مچی سرجم ءَ سیکورٹی ءِ واستہ ایس او پیز ءِ سرا عمل درآمد ءَ یقینی جوڑ کنگ بہ کناں۔ ظہیر بلوچ ءِ 27 جون ءَ جبری گمشدگی ءِ ہلاف آئی ءِ کہول ءِ مردماں گوستگیں نو روچاں چہ سریاب دگ ءَ نندانک جتگ۔ انگت ءَ انتظامیہ، نہ پولیس و نہ آمدگس و نہ سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں پیش رفت بوتگ۔ ریاستی ادارہ ہاموش انت۔ ہوار جتگیں ظہیر بلوچ ءِ کہول ءِ مردم و بلوچ یکجہتی کمیٹی ءِ گوشگ انت کہ سرکار ءِ بے حسی چارتگ، ما فیصلہ کتگ کہ ما وتی اے زہرشانی ءَ شدت ءَ کاریں۔ اے بابت ءَ پنچ شنبے ءِ روچ ءَ بزاں کہ جمعرات ءِ سہب ءَ ساعت 10 ءَ یک روانک ءِ صورت ءَ مارچ کنیں و ریڈ زون ءَ بند کنیں۔ بلوچستان ءِ ضلع دکی ءِ جالار ءِ دمگ ءَ چہ سلاہ بندیں مردماں 14 کانکار آوار جتگ انت۔ ایف سی و لیویز ءَ دمگ انگر کتگ۔ آوار جتگینانی شوہاز بندات کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ ردا تحصیل ٹل ءِ یونین کونسل غربی ٹل ءِ دمگ جالار ءَ چہ 15 ءَ چہ گیشاں سلاہ بندیں مردماں دہکانکار آوار جتگ انت و جالار ءِ کوہ ءِ نیمگ ءَ شتگ انت۔ بنشون ءِ ردا ہما دہکانکار آوار جنگ بوتگ انت آ قبائلی راہشون سردار اکبر خان ناصر ءِ زمین ءَ کارا بوتگ انت۔ بارکھان ءِ رکنی لورائی ءِ روڈ بائی اڈہ ءِ نزیک ءَ سلاہ بندیں ڈونگاں تپنگ ءِ زور ءَ موٹر سائیکل دزی کتگ۔ مزاحمت کنگ ءِ سرا ڈونگاں موٹر سائیکل سوار ءِ سرا تیرگواری کتگ۔ تیر لگگ ءِ سبب ءَ موٹر سائیکل سوار سک ٹپی بوتگ۔ حکومت بلوچستان ءَ صوبہ ءِ دود ءُ ربیدگ، سیل ءُ سواد ءُ تاریخی ورثہ ءِ دیمروی ءِ واستہ جتائیں کلچرل ایونٹس برجم دارگ ءِ فیصلہ کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان، سیکرٹری ہزانگ ءُ سیکرٹری ثقافت ءُ سیاحت ءُ آرکیالوجی ءَ ہوار ایدگہ متعلقہ احکام ہم ہوار بوتگ انت۔ خان آباد ءِ دمگ قومی شاہراہ ءَ تیز رفتاریں مزدا ءِ گاڑی ءَ یک لوڈے رکشہ ءِ سرا ٹکر جتگ ءُ رکشہ ءِ سرا دو زاگ ءُ زالبولاں ہوار پنچ مردم ٹپی بوتگ انت۔ آزاد کشمیر ءِ دارالحکومت مظفر آباد ءَ نیلم ویلی روڈ ءِ سرا جیپ کڈ ءَ کپتہ ءُ 10 مردم بیران بوتگ انت، چوشکہ بازیں مردمے ٹپی ہم بوتگ۔ مظفر آباد ءَ اے افسوسناکیں ویل پیش اتکگ۔ بنشون ءِ ردا اے جیپ نیلم ویلی ءَ چہ مظفر آباد ءِ نیم ءَ روان بوتگ کہ ہئور ءِ سبب ءَ راہ شترناک۔ راہ روگ ءِ نیام ءَ جیپ شترتگ ءُ کڈ ءَ کپتگ۔ ریسکیو بنشون ءِ ردا 10 مردم بیران، چوشکہ بازیں مردمے ٹپی بوتگ۔ ہئور گواری ءِ سبب ءَ کمکی کاراں مشکل پیش اتکگ۔ دمگی مردماں وتی کمک ءَ وت بیران بوتگیں مردم کشگ ءَ دزگٹ انت۔ پاکستان ءَ درقانونی جاہمنند درملکیانی واپسی ءِ آپریشن معطل کتگ۔ پاکستان ءَ واپسی ءِ آپریشن اقوام متحدہ ءِ کمیشن برائے پناہ گزین ءِ درخواست ءِ سرا کتگ۔ پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ کمیشن ءِ سروک ءَ آپریشن معطل کنگ ءِ سدکی دئیگ بوتگ۔ You N H C R ءِ سروک فیلیپو گرانڈی ءَ ہم واپسی ءِ آپریشن معطل بئیگ ءِ تصدیق کتگ۔ سروک you N H C R ءَ گوشتگ کہ پاکستان ءَ درقانونی درملکیانی کشگ ءِ آپریشن معطل کنگ بوتگ۔ میان استمانی ءَ مالی سال 2023 ءُ 24 ءِ نیام ءَ 2.25 بلین ڈالر ءِ ریکارڈ زر پاکستان ءَ جاری کتگ انت۔ آئی ءِ تہا پالیسی لون ءِ وام ءِ وڑا 350 ملین ڈالر ہوار انت۔ میان استمانی بینک ءِ کنٹری ڈائریکٹر برائے پاکستان ناجی بن حسین، بنجاہی وزیر برائے اقتصادی امور احد چیمہ ءُ ایدگہ وزارت ءِ اعلی واکداراں دیم داتگیں یک سرکار ءِ نمدے ءَ نبشتہ کہ آئی ءِ تہا ذاتی معاونت ءُ قیادت ءِ ہمراہی ءَ بنجاہی سیکرٹری کاظم نیاز ءُ آئی ءِ ٹیم ءُ قیادت ءِ کوشستاں ساڑی انت۔ اے کوشستاں چہ مالی سال 2024 ءَ میان استمانی بینک ءِ معاونت ءَ چہ ہلوکیں منصوبہانی نفاذ ءَ نمایاں گہتری ءُ ریکارڈ ءِ زر شنگ کنگ ءِ یقینی جوڑ کتگ۔ انٹر بینک ءَ مروچی کاروبار ءِ بندات ءَ امریکی ڈالر ءِ بھاؤ 5 پیسہ کم بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ بھاؤ 5 پیسہ کم بوہان ءَ 278 کلدار ءُ 35 پیسہ بوتگ۔ گوستگیں روچ ءَ بیاپار ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 278 کلدار ءُ 30 پیسہ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیاپار ءِ مثبت بندات بوتگ۔ 100 انڈیکس ءَ 228 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 80,900 ءِ سرا اتکگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈسرا 80,672 پوائنٹس ءِ سرا بند بوتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ ربالکار میتھیو میلر ءِ گوشگ انت کہ امریکہ طالبان ءَ سپورٹ نہ کنت۔ پریس بریفنگ ءَ میتھیو میلر ءَ گوشتگ کہ دمگی سلامتی درپیش خطرہ آہانی گرودار ءِ واستہ پاکستان ءِ ہمراہ مشترکہ مفاد ایر کنیں۔ آئی ءَ گوشتگ کہ پاکستانی مہلوکاں ناشرکارانی دست ءَ باز تاوان چست کتگ۔ پاکستان ءِ ہمراہ باقاعدگی ءَ گوں کار کنگ ءَ انت۔ میتھیو میلر ءَ گوشتگ کہ طالبان ءَ فنڈنگ نہ دیں۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں مروچی موسم گرم ءُ مرطوب بیت۔ ژوب، بارکھان، کوہلو، سبی، ڈیرہ بگٹی، جھل مگسی، لوراہی، خضدار، آواران، گوادر، لسبیلہ ءُ آئی ءِ کش ءُ گوری دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہئور گواری ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ انت۔ کلات ءَ 31، سبی ءَ 42، نوکنڈی ءَ 43، تربت ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 45 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چشکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ جیونی ءَ 36، گوادر ءَ 35 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ صحبت پور ءُ آئی ءِ کش ءُ گوراں یک نیمگے ترندیں گرم ءُ دومی نیمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ یک نیمگے موسم سک گرم انت ءُ دومی نیمگ ءَ کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ بلوچ راجدپتر ءَ دستار بزاں پاگ ءِ یک جدائیں ارزشتے ءُ بستارے۔ قبائلی سروکانی دستار ءِ سرا کنگ ءَ پد آہانی سرا مزنیں ذمہ واری یے کئیت کہ آ وتی قبائلی رسم ءُ راج ءِ درچ ءَ مہلوک ءِ ہزمت ءَ بہ کناں۔